موٹا نہیں ہے۔ ہیں؟ کوئی تھوڑ بھئی۔ او کہیں بلا ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ واقعی جیویں گلر دا منہ ہوندا نا۔ صوفی نہ کجھ کر، اوئے صوفی۔ واقعی احساس۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں خالد بھٹی، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل بھٹی ولاگ 786۔ امید ہے کہ تساں ٹھیک ہوسو۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، شاد رکھے، آباد رکھے۔ اڄ دا نواں ولاگ کریندے پئے سٹارٹ۔ تے اڄ دی ویڈیو سٹارٹ کرݨ کنے پہلے ساݙا چینل لازماً سبسکرائب کریسو، بیل آئیکن آل تے لازماً پریس کریسو تاکہ ساݙی آوݨ والی نویں ویڈیو تہاکوں جلدی نال میسر تھی ونڄے۔ دوستو، اڄ سئیں سویرے سویرے ماشاءاللہ اتنا دھند آوے نماز دے ٹائم کوں کہ حد کنے زیادہ۔ ݙیکھ سڳدے وے ہر پاسوں تہاکوں حالی وی فی الحال وی دھند نظر آندی پئی۔ ماشاءاللہ اے سئیں ساݙے گاؤں دا صبح دا منظر ہی وے۔ سورج ماشاءاللہ طلوع تھیندا پئے۔ ݙیکھو کتنا خوبصورت منظر بݨیا ہے ماشاءاللہ میرے پیارے گاؤں دا۔ کیونکہ ہݨ سردی دی لہر تاں فل آہستہ آہستہ، آہستہ آہستہ ایویں سمجھو توں زیادہ تھیندی پئی ہے، کیونکہ شہر دے وچ لڳدے حالی تک وی پکھے چلدے پئن۔ تے دیہات دے وچ تہاکوں پتہ ہے، دیہات دے وچ ہݨ تاں تقریباً تقریباً رضائیاں دا موسم ہی آ ڳئے۔ رضائیاں لازماً ہی ہفتے 10 ݙینہہ تک تاں لازماً ہی پاوݨے، کیونکہ فل تیاری تھی چکی ہے۔ جنہاں دے رضائیاں مضائیاں ساریاں صندوقاں وڑیاں پیاں ہن، ساریاں کول مکمل سئیں رضائیاں مضائیاں نکل ڳئے ہن۔ انہاں دی آتھر چھانڈی تھیندی پئی، انہاں دی سیٹنگ تھیندی پئی مکمل، ہر کپڑا نواں، ہر شے بالکل۔ کیونکہ کل میں ݙٹھے ساݙے دیہات، ساݙے اتھاں وستی دے وچ ہک او جیڑھی ٹریکٹر والی، ٹریکٹر دے پچھوں مشین جیڑھی لڳی ہوئی ہوندی ہے، او کپاہ ویلݨ والی، او لڳی ہوئی ہے سئیں، تے تقریباً سارے ݙینہوار او مشین اتھاں چلدی رہ ڳئی ہے۔ کیونکہ اکثر تہاکوں پتہ ہے دوستو، کیونکہ شہر دے وچ تاں نظام ٻیا ہوندے، تے جیڑھا اتھاں دیہات دے وچ نظام ہوندے، او کپاہ والی ویلݨی آندی ہے، اتھاں ٹریکٹر دے پچھوں لڳی ہوئی ہوندی ہے، کیونکہ پہلے تقریباً ایویں سمجھو کہ ونڄݨا پوندا ہئی 5-7 کلومیٹر دور، چکی ہوندی ہئی، چکی دے اتے سسٹم سارا لڳیا ہویا ہوندا ہئی، مشین لڳی ہوئی، اتھاں بندے کوں چا تے ونڄݨا پوندا ہئی کپاہ کوں۔ تہاکوں پتہ ہے جدید دور ہے، بندے اتھوں آندن سئیں، ٹریکٹر دے پچھوں مشین لڳی ہوئی ہوندی، آ تے اتھاں دیہات دے وچ آ تے سپیکر چلا ݙیندن بھئی آؤ سئیں، بڑا وی آئی پی نظام ہوندے، او کݙہیں او وی تہاݙے نال شیئر کریسوں انشاءاللہ۔ وستی دی کپاہ شپاہ جیویں پراݨی ہئی، نویں ہئی، سارا کجھ آ تے ولوین ہے، ولوا تے اوندے کنے بعد ہݨ سئیں رضائیاں نویاں تیار تھیاں پن، کیونکہ سردی دی لہر آ ڳئی ہے تے ول آسن مزے۔ سردی دا تہاکوں پتہ، سردی ہوندے بڑا مزہ آندے، یقین کرو، گرمی دا یقین کرو، گرمی پکھے چلاؤ، جیڑھا کوئی کرو، پر نہیں سکون ملدا۔ تے جیڑھی سردی ہوندی ہے نا سئیں، بندہ آرام نال رضائی پا تے پیا رہے، کوئی ٹینشن نہیں۔ انشاءاللہ پروموٹ کریسوں ہک چینل کوں، ٻہوں ساݙی سوہݨی بھیݨ ہن، ماشاءاللہ بہت اچھا ورک کریندے پئن، اور جن انہاں میں تہاکوں ناں اینڈ ݙسیساں انشاءاللہ۔ جیویں پہلے محبتاں ونڈیندے وے، ہݨ انشاءاللہ محبتاں ونڈیسو، تساں چینل تے ویسو۔ ٻئی ڳالھ ہے، انہاں دے چینل کوں لازماً سبسکرائب وی کریسو، واچ وی کریسو انشاءاللہ، تے کمنٹس وی اچھے اچھے کریسو۔ کافی سارے دوست جنہاں چینل دے اتے ویندن، سبسکرائب فوراً کر ݙیندن، تاں اے طریقہ کار جو غلط ہوندے، ایندے نال اے تھیندے نہ انہاں کوں فائدہ تھیندے نہ تہاکوں فائدہ تھیسی۔ کم از کم بندہ 2 توں 3 منٹ دی ویڈیو ݙیکھے، اوندے کنے بعد ول کمنٹس لکھے، اوندے کنے بعد ول سبسکرائب کرے اور پکے والا سبسکرائب کرے، اور تہاکوں فائدہ ہوسی اور او ٻئے بندے کوں فائدہ ہوسی۔ ٻئی ڳالھ ہے کہ جیڑھے بندے دا اگر چینل سبسکرائب تھیندا پئے، اوکوں چاہیدا ہے کہ تقریباً 12 گھنٹے توں بعد اوکوں بیک کرے، کہ فوراً اگر کریسی بیک تاں سبسکرائب ایویں سمجھو ڈراپ تھی ویسن۔ وائی ٹی سٹوڈیو ݙوہیں دے سبسکرائب کوں ڈراپ کر ݙیسی۔ تے امید ہے کہ تساں ساݙا ساتھ ݙیسو انشاءاللہ، اور ساݙی وی ویڈیو کوں واچ کیتا کرو، فل واچ کیتا کرو۔ کافی سارے دوست ہن کہ کمنٹس لکھدن، کمنٹس لکھ تے یقین کریسو میں ایسے ایسے دوست ݙٹھے ہن، ایسے ایسے بھرا ݙٹھے ہن کہ ویڈیو کوں حالی تقریباً 50 توں 52 سیکنڈ حالی تھیا ہویا ہوندے یا 30 سیکنڈ تھئے ہوئے ہن، کمنٹس پہلے پہلے آ ویندے، فل واچ سئیں، خدا چنڳا کرائے۔ ڳالھ ہے کہ تساں کم از کم اوکوں ویڈیو کوں مکمل واچ تاں کرو۔ کوئی ولاگ جیڑھا ہوندے کئی قسم دا ہوندے، کوئی اچھی خبر ہوندی ہے، کوئی بری خبر ہوندی ہے۔ کوئی میں اکثر دوستاں دی ویڈیو اے ݙٹھی ہے کہ اگر او بری خبر ہوندی ہے، اگر کوئی او پریشان ہوندن تاں لوگ لکھ ݙیندن ماشاءاللہ۔ یار، اے کوئی طریقہ کار ہے؟ کمنٹس واسطے تاں تساں نیوے ویندے نا، اوندے کنے بہتر ہے بندہ او نہ ونڄے تاں اوندے کول بہتر ہے بندہ ویڈیو نہ ہی ݙیکھے، بہتر ہے۔ یقین کریسو میں کئی ویڈیو ݙٹھے ہن، کمنٹس جیڑھے لکھیا کھڑے ہوندن، او لکھیا کھڑے ہوندن ماشاءاللہ۔ اوکوں ہوندی جانا کوئی فوتگی دی خبر ہے بھئی یار فلانا ساݙا رشتہ دار فوت تھی ڳئے۔ یار ہݨ تساں سیاݨے بندے وے یار، ہݨ تہاݙے نال بندہ کیا متھے خوری کرے۔ تے مہربانی کیتی کرو، پہلے ویڈیو کوں ݙٹھا کرو، ویڈیو دے وچ بندہ آہدا کیا پئے، ٹھیک ہے نا سئیں؟ کوئی خوشی والی خبر ݙیندا پئے، کوئی غمی والی خبر ݙیندا پئے، کوئی قسم دی جانا خبر، اللہ تعالیٰ معاف کرے، ساݙے نال وی تھی سڳدے، ہر کہیں نال تھی سڳدے۔ خوشی ہے، غمی ہے، اے تاں زندگی دا حصہ ہے۔ بہرحال ہے کہ تہاکوں چاہیدا ہے کہ تساں پہلے 2 توں 3 منٹ ویڈیو کوں ݙیکھو، بندہ اڳوں آہدا کیا پئے، اوندے کنے بعد کمنٹس۔ سوشل میڈیا تے ٻہوں خبر پھیلی ہوئی ہے بھئی اڄ او یونس گورچانی دی موت دا معاملہ، کیندی وجہ کنے اوندی موت تھئی۔ جس ٹائم میں یوٹیوب اوپن کرینا، تھمبنیل لا لو کے نا آر جے مہوش دی طرح طرح دیاں ڳالھیں کیتیاں ونڄن، اور جیڑھے سستے یوٹیوبر ہن صرف اپݨے آپ کوں فیم حاصل کرݨ دی خاطر بھئی ساݙے سبسکرائبر ودھ ونڄن، اور یقین کریسو سبسکرائبر انہاں دے ودھدے وی پئن۔ تے یقین کرو پتہ نہیں کیا تے کیا ڳالھیں کریندن۔ اے خبر ٻہوں ٹرینڈ تے چلدی پئی، بہت اچھا اور نہایت ہی شریف انسان ہے۔ لوگاں نے جیڑھے سستے یوٹیوبر ہن، او اپݨے آپ کوں فیم حاصل کرݨ دی خاطر لوگاں نے پتہ نہیں کیا کیا طرح طرح دیاں ڳالھیں کیتیاں۔ میں ویڈیو ݙٹھی ہے آر جے مہوش دی، یقین کریسو اے ماء پیو کوں پتہ ہوندے، ٹھیک ہے نا سئیں، کہ اوندے اولاد دے اتے جس ٹائم آنچ آندی ہے، اوندے اولاد دے اتے لوگ ڳالھیں کریندن، صرف اوں ماء پیو کوں پتہ ہوندے۔ ݙیکھو، ہر کہیں دا اپݨا ہک کردار ہے، ہر کہیں دا اپݨا ہک کردار ہے، او اللہ پاک ہی بہتر ڄاݨدے یا اوں بندے کوں پتہ ہے۔ باقی ٻئے بندے کوں نہیں چاہیدا کہ یار اوندے اتے بندہ کیچڑ اچھالے یا اوندے اتے بندہ ڳالھ کرے، ٹھیک ہے نا سئیں؟ ٹھیک ہے، انہاں دا رشتہ تھی ڳیا ہے، دوبارہ انہاں نے آکھے، میں ویڈیو دے وچ ݙٹھے میں، انہاں نے آکھے کہ اساں بھی 10 مرلے زمین منگی ہاسے، 10 مرلے زمین انہاں نے نہیں ݙتی ہے، نہیں ݙتی، میں لیکن اساں انگیجمنٹ جیڑھی ہے او اساں ریجیکٹ کر ݙتی ہاسے۔ او جیویں وی ہوسی، شرائط و ضوابط جیویں وی ہوسی۔ بہرحال ڳالھ ہے کہ اصل معاملہ تاں ٻیا ہئی نا، انہاں دے اپݨے گھریلو مسئلے ہن، گھریلو مسائل ہن۔ زندگی دا تاں اللہ پاک کوں پتہ ہے۔ بیہودہ کمنٹس کیتے نے، ہک شودے اتنا پریشان حد کنے زیادہ ہوں۔ بہرحال اچھی ڳالھ کائنی، اے صرف والدین کوں پتہ ہوندے کہ والدین اپݨی اولاد دی سکیورٹی واسطے کیا کیا کریندے، او صرف اپݨے والدین کوں پتہ ہے۔ جس ٹائم بندہ ایویں سمجھو اولاد والا تھیندے نا سئیں، ٹھیک ہے نا، ہوں ویلے پتہ چلدے کہ یار اپݨی اولاد واسطے، اپݨی دھی واسطے، بھیݨ واسطے کیا کیا سکیورٹی کرݨی چاہیدی ہے، صرف والدین کوں پتہ ہے کہ کیا کہیں دے اتے کیچڑ اچھالݨا چاہیدا یا نہیں اچھالݨا۔ باقی ہر بندے دا اپݨا ہک کردار، ہر بندے دا اپݨا ہے۔ اللہ پاک ہی بہتر ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ واقعی جیویں گلر دا منہ ہوندا نا۔ صوفی نہ کچھ کر، اوئے صوفی۔ واقعی احساس۔ کیا حال کریں، نہیں نہ آوے پیا۔ ہاں؟ آؤ، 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 باش، آؤ۔ توں ݙسا تیکوں۔ بادشاہ زوار حسین نے اس کو قید کیا ہے۔ ہمارے ملک میں نئی چیز آ گئی ہے۔ اے زوار، اے ݙسا، تیکوں کیویں پتہ چلے، کتھاں آئی ہے؟ السلام علیکم۔ کتھاں آئی، ݙسا تاں۔ تیکوں زیادہ تجربہ ہے، توں ݙسا ہے کیا؟ ہیں؟ پتہ ہے پیر دسے نہ۔ نہیں، پٹیا تے کہیں کائنی سی۔ اݙݨ والی ٻلی، اݙݨ والی ٻلی۔ اݙݨ والی ٻلی۔ کوئی کیویں آہدے، کوئی کیویں آہدے، پتہ نہیں، کوئی آہدے چموٹا ہے۔ پہلے درخت تے چڑھ ڳئی ہے۔ ہیں؟ ولا اتوں لتھی ہے۔ کنویں والی ٻوٹی تے چڑھ ڳئی، اݙو وال میں۔ گلر ہے، بالکل جیویں کتے دا منہ نہیں ہوندا، اوں طریقے دی ہے۔ یا اللہ خیر، پٹ ذرا منہ۔ ہاں، پٹ ہی نہیں آؤں۔ نہ، کیڑھی شے ٻدھی پئی ہے؟ پار دری۔ ترٹا پئے؟ روٹر ہے۔ اچھا۔ نہ، سویلے جیویں اساں ودھا ہوں، ویلے پئے سڳدی ہے۔ اے منہ ذرا اݙے کر، اے تاں ݙاڑھی لڳدے یار۔ دوستو، تساں ساکوں لازماً ݙسیسو کہ اے کیڑھی شے ہے، کیڑھی بلا ہے۔ کمنٹس ݙسیسو، کیونکہ اساں زندگی اچ اپݨی لائف دے وچ پہلی مرتبہ ݙٹھی ہے اتنا وݙی بلا۔ وہی ڳالھ ہے کہ پتہ نہیں ہے کیا، لوگ پتہ نہیں کیا تے کیا ناں آہدے کھڑن، بہرحال میکوں تاں پتہ کائنی بھئی کیڑھی شے آئی۔ تے دوستو، اڄ جیڑھے چینل کوں پروموٹ کرنے، اوں چینل دا ناں ہے سی زینب سید۔ تے لنک میں ڈسکرپشن دے وچ ݙے ݙتے، میں سکرین شاٹ تہاݙے سامݨے چلدا پئے۔ تے لازماً ہی ویسو ایں چینل دے اتے، تے لازماً پکے آلا سپورٹ کریسو۔ ساݙی اے ٻہوں سوہݨی بھیݨ ماشاءاللہ، ٻہوں اچھا ورک کریندے پئن، محنت کریندے۔ سپورٹ کریسو دوستو، کیونکہ تہاݙی ہک سپورٹ دے نال ہک ٻئے کوں فائدہ تھیسی۔ انشاءاللہ ہک ڈیلی چینل کوں پروموٹ کیتا ویسی انشاءاللہ۔ امید ہے کہ تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی۔ اگر ساݙی ویڈیو تہاکوں پسند آوے، ساݙے چینل کوں لازماً سبسکرائب کریسو، بیل آئیکن آل تے لازماً پریس کریسو تاکہ ساݙی آوݨ والی نویں ویڈیو تہاکوں جلدی نال میسر تھی ونڄے انشاءاللہ۔ نیکسٹ ٹائم نیکسٹ ویڈیو دے نال ملسوں، تب تک اللہ حافظ۔